الحياء والايمان، حيادار، ايماندار، غريب، سادا. ڪوڙ ڪونهي، قرآن جو قسم، قرآن جو قسم، جڏهن 1947 ۾ دهلي مان مهاجر پي آيا، تڏهن مون پنهنجي گهر واريء کي چيو، مون چيومانس، خديجه، معلوم ٿيو آهي ته اتي مسلمانن کي ماني به نٿي ملي، هوائي جهازن ۾ ماني موڪلڻي آهي. ڇا ڪريون؟ چئي آئون ڪوڙ ماڻهن جي پچائي ٿي ڏيان. خدا جو قسم، خدا کي حاضر ناظر ڄاڻي چوان ٿو ته سڄو ڏينهن ويٺي بنا ڪنهن نوڪر نوڪرياڻي جي اٽا ڳوهيندي وئي ۽ ڳوڻ ان جي بيٺل سا پچائي ميمڻن جي مسجد ۾ وڃي رکي سون ته هوائي جهازن ۾ وڃي وڃي ان کي کائي. بابا جي شاديء تي حالن قرآنن ۾ آيس. 1948 ۾. منهنجو ڀاء وڏو هو پر شادي مون کان پوء ڪيائين. شاديء تي آيس، 14 ڏينهن رات هئي. مهاجرو، خدا ڪي قسم جهوٺ نهين هي سنو. گهڙي ڀرڻ جي رسم ٿيندي آهي. گهڙي ڀرڻ لاء کوهه تان پاڻ کي گهڙي اهو تازي پاڻي سان وهنجاريندا متان ٽيمپريچر نه ٿي پئي. گهڙي ڀرڻ جي رسم هئي ۽ گهڙي به ڪسي گهڙي ڪو ڀري جاتي هي. گهڙي رهڻ جي رسم هئي.